پوليس ۾ هئي ڀرتي ٿيا هئاسي 2012 ۾ ان کان پوء ٽريننگ ئي اسان جي لاڙڪاڻي جڏهن اتان فارغ ٿياسي ريڪروٽ ڪروس ڪري پوء حيدرآباد ۾ ڪراچي ۾ رزاق آباد ۾ جڏهن اسان جو ڪورس هو ته ماري فون آئي ته ڀاء تنهنجو ڀاء سئوٽ ۽ پيء جيڪو آهي اهو پنهنجن ماريو آهي بي ڏوهه ڪا غلطي نه ڪو اهڙو ڪو پاند پلاند ڪجهه ئي نه هيو پوء مان موٽي آيس ايف I R ڪرايون سي ايف I R کان پوء وري مان نوڪري ڪئي 3 سال نوڪري ڪئي ڪراچي ۾ ڪئي شهدادپور ۾ ڪئي سکر ۾ ايس آر پي ۾ هياسي پوء جڏهن ڪيسن کان پوء مان وڏي ڪوشش ڪئي ته با جيڪي ماڻهو آهن انهن کي گرفتار ڪرايان جيڪي ان ۾ ملوث آهن پوليس مان جي مدد نه ڪئي اڃا انهن ماڻهن گڏجي ڪري جيڪو آ مان جي مٿو پاڻ ۾ ڪي سئوٽ وڙهيا مان جي مٿو ڪوڙي ايف I R ڪرائي ڇڏيون خون جي مان روپوش ٿي ويس ان ٽائيم مان جي duty S R P head quarter Sukkur ۾ مان ان کي چيو بابا ليٽر ڏيو مون کي ايف I R ٿي آ مان آن ڊيوٽي تي آهيان ان چيو يار ليٽر اسان نه ڏينداسين ڏاڍي ڪوشش ڪئي وري ان کان بعد ۾ ڪشمور پوليس جنهن ايف I R ڪئي ان حد ۾ مان اتي ويس بابا ڪنهن دوستن جي ٿرو انهن سان ڳالهرايو انهن چيو هڪ لک 5000 ڏي اسان تنهنجو ڪيس ڪڍنداسين اسان کي خبر ئي نه آهي ڪا ڪوڙو ڪيس آهي هڪ لک 5000 منهنجو وٺي بي ڪلاس ڪري جڏهن بي ڪلاس ٿي ويو ته انهن انهن سان ڳالهايو ته ڀا هن ماڻهو جو نالو ڇو ڪڍيو اٿو ان چيو يار بس توهان وري سڌي فرياد ڪورٽ ۾ ڪيو ڪيس بحال ٿي ويندو اسان هن کان پئسا ورتا آهن ساڳيو ئي منهنجي مٿان ڪيس بحال ٿي ويو ائين معنيٰ ڪيس لڳندا آيا لڳندا آيا روپوش ٿي ويس ڪيس ڪافي ٿي ويا آهن اغوا جا ناحق جا ڪافي ڪيس ڪيا اٿن اندازو خبر ڪونهي جيڪو ماڻهو شريف ماڻهو سڄي زندگي اسان بابا سائين به شريف ماڻهو هو اسان سڄي علائقي کي خبر آهي هاڻي هتي اچي ضرور پريشان ته آهيون پر مجبوري آهي جيڪو ماحول ملي ٿو بسم الله فيصلو نٿو ٿئي نه ماڻهو به منهنجا مئل آهن اڃا انهن ايف I R ڪري ماکي روپوش ڪري ڇڏيو آهي سردار ته هاڻي جڏهن روپوش ٿي وياسي ته هاڻي ته ٿي وياسي ائين سمجهه ڏوهاري ڪري ڇڏيائون سردار هاڻي ڇا ٿا ڪري سگهن اسان جي باري ۾ ڪافي خير ٿيا آهن سردار صاحب ته ڪافي خير ڪرايا آهن بهرحال هاڻي جيڪو ماڻهو مان جا ماري اهو مان سان نه خير ڪندو نه ڪا شيء نه نه مان ته ان سان وڙهيو به نه آهيان بس هاڻي اهو ته تڏهن ته دانهن ڪيون ٿا ته پوليس جو ڪو به انصاف پوليس مان جي مدد ته نه ڪئي اڃا پر مان کي روپوش ڪري ڌاڙيل قرار ڏئي ڇڏيائون جڏهن ڪو انصاف آهي نه ته اپيل ڪنهن کي ڪيون ادا حڪومت ڪونه ڪئي سي بس روپوش ٿي وياسي ڪاڏي وڃڻ جهڙا نه رهياسي ته ڪنهن کي اپيل ڪيون ڪو مسئلو نه هو بس ائين ٿوري ڳالهه تي ٽي ماڻهو ماري هليا آيا جوابدارن مان ڪڍيم ته بابا پوليس کي ڪافي ايس ايس پين کي ايس ايچ او کي چيم بابا مان پوليس ۾ آهيان مانجي مدد ڪيو مان پاڻ پوليس وارو آهيان پر ڪجهه به نه ٿيو اڃا نوڪري ته هاڻي پڙهيو شوق ضرور پوليس جو مان شروع ۾ پوليس جو شوق هو پر اڄ ڌاڙيل قرار ڏئي ڇڏيائون سنڌ کان اهو مطالبو آهي آفيسرن اعلن کان اهو مطالبو آهي ته مان ته هڪڙو ان قدر پهچي ويم پر خدارا اها منهنجي هڪڙي رڪويسٽ آهي ته ڪنهن به مظلوم تي جيڪڏهن ڪيس ٿئي ته اڳ ۾ انويسٽيگيشن ڪيو ته بابا ڪهڙا ماڻهو ان ۾ ملوث آهن اسان جي سنڌ ۾ صرف اهو ٿئي ٿو ته اڳ ۾ ڪيس ٿئي ٿو ڏهن پندرهن ويهن تي پوء انويسٽيگيشن ڪري ڪيس ڪڍن ٿا جيئن مان کان پئسا ورتو ته اڳ ۾ انويسٽيگيشن ٿئي ته جيئن خبر پئي ته با هي ملوث آ هي ناهي هي حق آ هي ناحق آ ته ائين ڪو بيگناهه ائين مون وانگي زندگي نه گذاريندو.